اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ رستگیں ٹیکیانی تفصیلات پبلک کنگ ءِ پرمان۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ رستگیں ٹیکیانی معلومات پبلک کنگ ءِ کیس گوش داشتگ۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ گوں گوشتگ کہ یک پالیسی یے جوڑ کنگ بہ بیت کہ ہرچ کہ ٹیکی یے کیت آ ہزانگ ءَ جم کنگ بہ بنت۔ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا وتگڑیں ہالانی شنگ کنگ ءِ دارگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ بہ بیت۔ مزن وزیر ماڑی ءَ ابید دگہ ہچ جاگہ ءَ کیمپ آفس ڈکلیئر کنگ نہ بیتگ۔ سوشل میڈیا ءِ کارمرز کنوکاں گوں دزبندی ایں کہ منفی پروپیگنڈا مہ کناں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ آمید گساں کیمرہ جنگ ءُ پیشدارگ بہ بیت کہ نیب چے کنگ ءَ ایں۔ مارا درستاں ہواری ءَ فیصلہ کنگی ایں کہ نیب ءَ بچلائینیں یا سرکار ءَ۔ اگاں اے ادارہ ہلاس نہ بیت گڑا ملک ہم دیمروی نہ کنت۔ امیت ایں کہ کابینہ اے بابت ءَ جوانیں فیصلہ یے کنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ ملک راجدپتر ءِ بجٹ ءُ بیپاری خسارہ ءِ دیمپان ایں۔ اسد عمر ردیں بیان داتگ ءُ کہ ملک ءِ معیشت جوان ایں، ملک ءِ گران نہادی راجدپتر ءِ برزتریں سطح ءِ سر ایں۔ ما گندیم ءُ شکر برآمد کنگ کتگ، نوں درآمد کنگ ءَ مجبور ایں۔ I am F ءَ گوشتگ کہ اے سال ءَ پاکستان ءِ معاشی دیمروی ءِ کمی ءِ گمان ایں۔ معاشی شرح نمو 4.0 درسد ءَ سر بیت۔ پاکستان ءَ اے سال ءَ گران بہائی 11.2 درسد بوت کنت۔ کرنٹ اکاؤنٹ خسارہ جی ڈی پی ءِ 5.3 درسد بوگ ءِ گمان ایں۔ نوک گچین بوتگیں پنجاب ءِ سروزیر حمزہ شہباز سوگند دئیگ ءِ ہلاپ ءَ لاہور ہائی کورٹ ءَ دوبر رجوع کتگ۔ حمزہ شہباز ءَ اعظم نذیر تارڑ ءُ عطا اللہ تارڑ ءِ وسیلہ ءَ لاہور ہائی کورٹ ءَ آئینی درخواست جم داتگ۔ درخواست گورنر پنجاب ءُ چیف سیکرٹری پنجاب فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ کراچی ءِ جتا جتائیں دمگاں پیش اتکگیں ویلانی سبب ءَ زالبولے ءَ ہوار پنچ مردم بیران۔ پولیس ءِ ردا جتا جتائیں کارروائیانی نیام ءَ یک ڈنگے بیران ءُ نو ملزم دزگیر کنگ بوتگ۔ تیرگواری ءَ یک پولیس کارندہ ٹپی بوتگ۔